راڻي هڪڙي ڳالهه ٻڌ، پاڻ وارو ڇورو ٿي ويو آ وڏو، پاڻ کي ملڻ جو موقعو ئي ڪونه ٿو ملي. هاڻي هڪڙي ڳالهه ڌيان سان ٻڌي ڇڏ. پاڻ ملڻ جو نالو رکون ٿا اليڪشن. جڏهن به منهنجو موڊ هوندو توسان ملڻ جو، مان پاڻ واري ڇوري کي موڪليندومئي، چوندومئي اليڪشن آ اڄ وسارجان نه. ته ڳالهه کي سمجهي وڃجان ته معنيٰ منهنجو موڊ ٿيو آ. ها منهنجا راڻا تون بلڪل ٺيڪ ٿو چوين. هاڻي پاڻ وارو ڇورو وڏو ٿي ويو آهي، پاڻ کي ملڻ جو موقعو ئي ڪونه ٿو ملي. اهو نالو ڀلو رکيو اٿئي هاڻي. ٺيڪ آ پوء منهنجي راڻي، مان وڃان ٿو ٿورو ڪم سان، جڏهن به منهنجو موڊ هوندو ني، پوء پاڻ واري ڇوري کي موڪلي ڇڏيندومانء، بس هوشياري وٺجان نه نه ٺيڪ آ بس ٺيڪ آ. منهنجي جان من ٺيڪ آ؟ ٺيڪ آ ٺيڪ آ. الله اڪبر اي زندگي ڪافي ٽائيم ٿي ويو آ هليو مائيء سان ڪونه مليو آ اڄ آهي موڊ ڀلا ملئونس شفيق هيڏي آ بابا. جي بابا سڏ ڪيائي. توکي ته نڀاڳ آ سڄو ڏينهن پب جي نه ڇا ڏٺو ٿا موبائلن ۾ سڄو نسل ئي خراب ٿي ويو آ هليو وڃ ماڻي کي وڃي چئه اڄ اليڪشن آ وسارجان نه وڃ جلدي چئي اچيس. ها بابا وڃان ٿو. وڃ وڃ. اما اما بابا چيو اڄ اليڪشن جو ڏينهن آ وسارجان نه ڳالهه. انهي گهري ۾ جو به جيڏي مهل تي مين موڊ ٺاهيو ته ائي توکي خبر ته ڪونه پئي سائين ابراهيم ٺيڪ آهي وڃ چئيس هن حلقي ۾ جيڪي آهي نه اليڪشن رد ٿي وئي آهي. ها وڃان ٿو مان. اڄ ڏينهن خوشيء جو آيو آ اڄ اليڪشن ٿيڻ واري آ. بابا ۽ امان الائي ڇا ٿا چون الائي ڪهڙي اليڪشن جي ڳالهه ٿا ڪن اچ. اچين ني پٽ ها ڏي حوال ڇا چيو ماڻي. بابا امان چيو ته اڄ هن حلقي ۾ اليڪشن رد ٿي وئي. ها ائين چئين ته هن حلقي ۾ اليڪشن رد ٿي وئي آ. وڃ پٽ وڃي ماڻي کي چئو جيڪر اڄ هن حلقي ۾ اليڪشن رد ٿي وئي آ ني ته پوء آئون به وڃي ٻي ڪنهن پولنگ اسٽيشن تي ووٽ ڏئي ايندوسين. وڃ چئيس وڃي. ها وڃان ٿو بابا. وري نخرا ٿي ڪري. امان امان بابا چيو اڄ هن حلقي ۾ اليڪشن رد ٿي وئي ته مان ٻئي ڪنهن حلقي ۾ ووٽ ڏيڻ ويندس. اڇا پٽ معنيٰ ائين يا پٽ اهڙي ڳالهه آهي ته وڃي پڻهين کي چئو مان به اهڙي پولنگ اسٽيشن کوليندم جتي بنا ڪارڊ جي ماڻهو ٺپو هڻي ويندا. ها وڃان ٿو چوڻ. الائي ڪهڙي اسٽيشن الائي ڪهڙو ووٽ ٺپو الائي ڪنهن جو حلقو مون کي ڪا خبر ئي ڪونهي. ڇوري نخرا ڪري اچين ها. بابا ها. امان چئي ٿي اهڙي ڳالهه آ ته مان به گهر ۾ اهڙي پولنگ اسٽيشن کوليندس جيڪي بنا شناختي ڪارڊ وارا به ٺپا هڻي ايندا. ها اها ڳالهه آ. ڇورو هي ته ڪم خراب ٿي ويو هليو لڳي ٿو ماڻي رسي وئي وڃڻو پوندو پرچائڻو پوندو نه ته ٻيو ڪو ٺپو نه هڻي وڃي.